ماں ساتھ ہے؟ جی ماں ساتھ ہے. کچھ عرصو اگ مو تو وڈ پگ امانت رکھ رہی ہانے وقت اچھی آوا پگ کھڑی ہے وارو کر ماں کھڑی دی اچھا चाचा मुँ तो खेचायो हो न वक्त अचण ते ये पग मां पांजे हथन सा पान तहां के पाराइंदुस तेस ता ये पग मोट अमानत हुंदी ऐ यो भी चयो हो ते ये पग इने करे खणी थो अन्या त जे तुजे पुटन के एहसास थे मां मन तुर ते खणी होस अजा अमानत वापस तो कया ऐ पांजे हथन सा तो पाराए وہ پانچو وائدو پورو کئے باکر نہ پائی دے انیا بھی کاوڑی علی ننٹے ہوں دے دوستی کرے وائدو پورو کیو بابے کے پگ پارائی ماں حق ہی سچ تے ہو تو وڈے دے جے چمڑ تے ہوے بس صدا بس ودھی کے مکے شرم دو نہ کر نہ سب جن خواب ہو سب سارے چھ پیچھا اما سامل بھین کہ معاف کجا یہ نہ چاہو دا یہ نہ چاہو معاف کجا مکے بیڑ مکے معاف کجا تو مجھے بھائی یہ نہ چاہو بابا جو خون تہاں کے معاف آدھا معاف آدھا کے یا اللہ ان زمین کے پھاڑ تا ماں گرک تھی وجا بہنہ نہتن سا کیڑا پاپ کیا ہے بس